waxay mahad ballaaran u sugnaatay Allah subxaanahu wa tacaala, Allahaasoo na khalqay, koonkaanana keenay. Qof walba annaga nooga oo naga mid anaga waxaa looga baahan yahay inay bitaqwallaahi la timaado. إلهي وحون لي هيا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. ذاتك الله يرسل رميان إلهي كبغى نفوها في رسو ما قدمت لغد واحد بريتا يوهر مرصد ما لنت قيامها من الليل مجرته. إلهي وحوك عبر ما أنت أن تأغنها بريوك لوك عبري مركا وحاوه مهمسا وحاوه بتقوى الله إن الله نماذو. intaasi kadib warka macaantiisa iyo maxallushaahidkiisa walaalahayga waaweyn oo Xaaji Cabdi Imaam ka mid yahay, Ismaan uu ka mid yahay, ayaa hor u dhaheen. Waxaana waaye gogoshu reer imaama dhigeen. Nuxurkeeduna waxaa waaye maalmahan gogla annagu aawadnay haddaan nahay dhallinyaradii reer imaam oo si aan wax u rabnay ayay gogoshaanu ka dhalatay. Annaga reer imaam haddaan nahay waa meesha ugu dambeyso oo duubka afgaal ismaam laga soo doonto. Duubkaasna waxaa waaye wadiiqoo ku imaan jiray. Wadiiqada uu ku imaan jirana qof walba oo afgaal guud ahaan way og tahay nidaamka iyo wadiiqada uu ku imaan jiray. Annagu waxaan rabnay xilligay ahaa jirto kale oo la dhihi jiray waaweynageyla waa jimcaad wax guu dhammaana loo wadaa waa guu dhammo war culuskay adeemku ugu wareejiyey oo war culusna dhihi jiray waa waajib wixii aawadiin meeshaas laga bixi jiray ayaan rabnooga inay ku yimaadiin. Laakiin waxaa waaye ilaahay wax walba waa noo sheegay. Waxaa jiro wiri dad haddaa tiraa laa tufsiduu fi lardi haddaa tiraa ku dhahaya inamaa naxnu muslixuun. Laakiin ilaahay wuxuu yihi alaa inahum hum lmufsiduuna walaakin laa yashcuruun. Iyaga wax fasaadihaya mar og. Boqortooyadu ma ahan wax shala la hegeesha macjooga ma ahan. waxaa ugu dambeeyey walaalka imaan maxamuud imaam umara ugu dambeeyey imaamka 15-aad uu ahaa jira. Taariikhdana waa la iga aqoon og yahay, balse waxaan arki jiray aabbahay markii ziyaaradiisa la dhigaayo in xoolaha lagu muraajiyo 14-kii imaam ee imaam cumar u dambeeyey allah ka sawaabiyaan maqli jira. Meeshaas waxaa ka cad waxaa la yidhi waxaa ku jirta 7 isdhashay iyo 7 jarka guuda imaamnimadu saasay ahayd. 7 isdhashay waa 7 ugu horreysay. 7 jarka guudada aheedna waxaa waaye matalan aabbahay aabbihiis Abuu Cali Imaana la dhihi jiray. Abuu Cali Imaan imaam ma ahayn, aabbihiisa imaam ahay oo abuulankayn ahay oo imaam caamir ahay. Imaam caamirna aabbihiis imaam ma ahayn oo asna waxaa waaye abuulankayn maxamed imaan uu ahay. Imaamiluulowna galay marka matalan hadaan imaamiluulo ka soo qabanno imaamiluulo owlaadiisa maxamed ee ugu weynay. Maxamedna curadkiisu imaam caamir uu ahay, cubeyd caamir uu dhalay, waxaa ugu weynay caamir ugu weynay. Hadday soo socoto abkowgay abuulankayn imaan caamir waxaa imaamnimada ka dhaxlay aabbahay imaam cumar, aabbahay aabbihiisna Cali imaamu ahay, imaam caamirna waxuu dhalay yani Cali imaamna waxuu dhalay aabbahay aabbayn oo imaam cumar ah iyo adeer axma Cali imaam iyo adeer maxamuud iyo adeer yuusuf Cali imaam. Aabbahay ugu curatanaay duubku saas ku soo socda. Meeshaas markuu joogo waxaa waaye jarka guudadii ugu socotay aniga taariikhda waa layga yaqaan. Ninka meeshan fadhiyo oo maxamed gali imaan maxamuud ah ayay ku socota bahasha. Waxaa waaye aabbaha maadaama haddaad yartahay aabbahana uu nool yahay
وحال لي أنت ومالك اللي أبيك ليس كم بكرت دوقة يعني ورال كين من محمود ساسو دوق يكون نقد خير إما مرك وحاكو جرو نيل لبا والحاتم كلان صدر أنت كالحالي كلان صدر محمد قري إما محمود وحاو كلان صدر هذي جرك بودر لقوة اللي يراه نكتا كان واسق هذي اللي يراه إمام إمام دلالة ربع هذي اللي يراه وحاو يقاسو قلا لكن إمام إمام دلوا حواي حصور دفتنا هذه اللي رامركب حتى ما قال لكن أصور حواي لما تدري نعو كلن سلام واجعل إلا أركوار ربعتو حقايا رسالة كرو وأني كان محمدين إمام محمد وأني كان أبقال إسمان جودهن مدلوب وحنكربنا إلهي وهو نيري وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وقت البيوت من أبوابها قلت إن قدال له بي ماذا مرمنا وحان ربنا قلت الباب إن لقى صغراء وحان ربنا وذي غدي أيسو مري جرتي إمام لماذا وذي غدي أيسو مري جرتي إلي قلت ما مارنتي أنك نولي إمادو بريتا يوم قصوك يا مجرو من إيشان مارن قادتو شان بلوت قادتو شان سنة قادتو رأي إمام حواي وقتي كوجي أنكشة قولوا أكو دكانا إمام هو أنك ديار لكن وحن حوا يرى سيدا يعني أن وديقة الصحة النبي عليه الصلاة والسلام مال المرمى كمدة وحن لجوري أن الله يجرى عبد الرحمن بن صمرة النبي قوي من مركز أول الله تسأل الإمارة ورمضحت لما هو يديسن ولا سؤال فإنك إن أعطيتها عن غير مسألة أديكم ويدسنا دين لغلا كرتون لغسي وإنت عليا إلها قوك الميها وإن وديت عن مسألة وأنا كما دحتن ما هلا يقدر ديكو هذا الحق اللي سوي استعبتو أدتك يوم غوري وين كهاد كان وقلت إليها إلها كرب كاجا كبحا أنا غير ما أنا نبيرا وحواء غير ما أنا ودي قدا سنة النبي كنت أجيء إمام خوار لغا سوى دونا جيري هادا نغا سوى دونا تين نوان نغا ديار شرعي وأنغا أبغال هوان نسوكا إنبت واركي شرع آن دهنناي إلا يدو إلا همان تواتاقن تان لكن وحا جيرا نبي عليه الصلاة والسلام سدح قفوتا دوما يلودرا يقفو مسولوكا ديغا جير إسكا مدهي جيرين هالا سعودة إسكا مدهي جيرين هال قفو دو كمي دو مسولية تساري جير مسولة لغا دكتور دي جير وحان ربنا أنكو قوم داما إنا دهنوه مسؤولية دانا جيري مايان مالنتي لاترشادان اللي سوغا الرتو رسانة إسكا آهاتو وحاوايا قبائل فربادانو سوماليا دا جيرا قبائل كاسو حبانا قلت دحايا وحال ربا أرنتا داد حاليا داد نغالا ربا شرايها دان قفضو دان أنك نفتقين أم الإيمهي إن طمان إمامو إيكا دانا هيسو وذا محمد ميسي والاك وليجي أم الإيمهي لكن محايا روحة هدى أرهتين روحة كبادرون حيرينا كدرا لماذا حوى يقولتين سواء عميرا كريي برسات دا حوغا يرى ودباك غباشا إلا دهاي أرنتو سيدا أي سيئة هاجرتاي وراقي إيقا وويمة أي كدا واجيين أيان اسكو ودا وافقسان نهاي مالين تاد إيقلكو نغسو دونتينو دنوغوتي مالينو ودي قدي لسو مري جيراي لسو مرو او غابنا محمد غودهان غاسه لوغه كر غابنا اي نغا سو كشو رغا ان كدلانيو عبد الرحمن محمود اي نغا سو كشو مالين تاس ودي قدي لارك جرا اي كو تيمادو ان شاء الله تعالى وحواي و الى الله يدور و نغا ديا وقت ولبا يا ساعه ولبا يا ان مالين ولبا ما لينغلي نولاي ما دو نغا ديا ان شاء الله تعالى ان وحا كرو ميشه كو جيرتا إيادو نبيه عليه الصلاة والسلام أو صحابة دان وحجر جرنين أبو ذر غفر لنا أبو ذر غفر واتقاني وانين صاحب عدالة صاحب الصدقية نبيه عدنا وحوري مركو كادلا إمارة ما ملك مركو كادلا وحوري أراك أنك ضعيف أبا أوريرو وحنقو أركا وحوري إنا ضعيف
لما قفوت هو أمير نغني أو ماذا هو نغني لا تأمرن على اثنين ولا تولين يتيما مالي مال اليتيم يعني أقوط مالك هذا نها تولني لما قفوت ماذا احتنا ما هو نغني وحان أروه نفتي إذا لجعلها أذيك أقول لجعلها وحاوا ينن كفي عن إيلو ديبلا هاي مجرو واني صحابي وجليلة هادانا هاداي مامور اي تيمادو وحاوا مامور دادا اكو غابسا مامور دادا اكو غابسا وحان مركا ربنا داد كواكا لو فكر دواني هاي اسو غربي رأي ماهان وحيد دعاي او هرو هادي لغو فضو دادا لغا رالي هادو وحان بادانو وحالي لابان نمو اسلاس عطو جيت اسلاس عطو أو حافظون عقيدة دينه قليلة حافظون مركزي اسمه الدقيق نين كم إذا حي من أهلت حقه يستجو دينه كنوان نقول ياي مركزه وري أنا برتاح إنه مديد خباب نو حلال يو حلال إنتي تان همين حرام وحق الله تاجيه ولا بدحت نما إمامني ما هديت ما ذو أدير كرسم يقف منك أديره إن أوريت تاجني أوصل صوم قول أوصل صوقة بني أمر إيمايو إن قف كاسو أو أبو محمد مرقر أبو خير كار أمر إيمايو وحن هذا الكلام بسوق قبل قبلها دتكو هذا وهذا الشيء وغرض واقرا رك فرق بدن وأنك أن حل هيني نحن نحكم بذا وهر والله يتولى سرار أم خلاص أني لكن حواجا يرى أنا هذا بقولش أنك قبل قبل بدي على قسمي Gudi kalau laga sembuh, wahai wahai, ni ke gudumi awa? Asyik orang sombong, oh aku mungkin tiada deh. Anjing kau fikir lazara sahli imam mata. Wahai ni, wahai aku dah hai, wahai semua yang mereka sembuh kiri, orang ni awa, wahai orang wujud air haba wad air, wahai orang ni awa berhati ia hal imam kan naga am dua mana wahai ulami dihayuuri, orang ni kah lah anda semua ulami dihayuuri after semua malay. وأحد ماشى اسمه كي كت عن ذا لأن هاي لولج هذا يا واحد لولج هذا أنا قال لا يا هذا ما فهم مرك أنك ما ربنا بقرتوه دوا بفتح إنه خلوه على نجيه ما ربنا وهذا الكي يقصو قبل قبل يعني ما وحالي وهو فريجري هذا الكي هو حقصو قبل قبل يا هذا الكي هو حقصو قبل قبل يا نما وهو فريجري يعني واتق أن الحارة هذه بختيار ماشي لوجيه إلا ما لقى دقائق وحقول ما هي إلا ماشى مركز عمر والبوم ماشى فديا مركز أورنيا وبالفير سما لقى فردي فوق مكان حوف فدي ستهو وحوم دول اللي فردوه في مثل ما هو فرد الله في رياه مركز إن شاء الله تعالى وركو وأساس ماشى سبسوق بقبلها إلا يدور أو أرنت سيد النقولة تولي جري أي تولي اسمه أنجا حاجي محمد وحان ماشى وكأني إن إلا يكون مدر رادة لصوم مروادي قدي حريرتي دوب إمام نمادي إلا يكون مدر رادة إن أسيك لصوم مرو أيا ماشى لوجي هذا هو رسيات برلاش غيا وحلي ورنيها هل يدخل دجالهم دجال كان لا يدخل هذا هو بدرش Wah kerugian menjawabin waktu tengah nunggu daerah itu, anak aku pun kat daerah sana. Mereka nafsi kita wahai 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 pada nalla firsha, umat anu dah kena irhamta, dua meh irhamta, wahai dua meh irhamta. Walaupun dan orang yang asyik dengan kami ini, orang yang asyik itu wahai wahai sembuh ilah sehatramu. أو ولا الكاوين عاد احترامته أو أخوك كبير كلامي عاد هو احترامتي ووحد أديني أنا ونكسن وحد أديني أنا ونكسن النجا إن شاء الله تعالى والرجا النجا ووين أيام إلى يدور أرنت النوت واللي هايو وح هذا جرى نفتك هذا كهير مينو إلى هاي وحوليها والله يعلم المفسد من المصلح متك وحاجاتها متك وحبده إلى إلهه إنان وحاجة جنو الله نوافجيو إن شاء الله تعالى رجع أخيارته إن لا ترتى إلى يوم مدر هذا أيام ثلاثة وقدم بينا
hadaan goobaha nagu la arki jirin ee arinta Ilaahay kuma daraad anaga aan iska maqoonsanay waxa waaye maanta wixii ka dambeeya ragay ku soo naqatay iyagaana uga dambeynaa ana laga raali ahaado waxaan u dhaa salaam alaykum.